يقول المعدن الطيب يعود لساسه، وكل واحد شيمته في راسه، واللي يبى يجعل نفسه مركز يغنيه عن ربح الزمن وفلاسه، عليه بالتقوى وطاعة ربه قبل القدر يقطع حبال انفاسه. هذه دروب العز وصل العزة ناموس راسه، المن يبن ماسه والمعصية ذل وهوان وسكه تقذفك في مستنقع الخساسة. هذه هي الدرب اللي هي دربه من ربعها ولا جلاسه. أنا رفيق اللي جا ذكره تفخر بها أخوانه وتفخر ناسه، واللي يبى الجودة ضروري يدري إنها صعيبة متعبة كلاسه، والجود دربه يا عريب المجنى يبطي ردي الحيل ما قداسة. يلا تثبتني على مرضاتك وابليس جرني من بلا وسواسه، وعفوك عسي الله تعفو عن من جاوز ذنوب كثير في كراسة، وانا دخيلك يوم لا ينفعني لا به ولا دولة ولا رياسة، إلى وقف عبدك وحيد الحالة ما به معه عسكر ولا حراسة. يلا عسى والدي الجنة مع رسول الله في مقلاسه. يقول ابو نايف طواري قلبي تشطح بفكري في السماء وجاسه.